B B B کہتی ہے ب ب ب بکری B کہتی ہے ب ب ب بکری B کہتی ہے ب ب ب بکری B B B کہتی ہے ب ب ب بلی B کہتی ہے ب ب ب بلی B کہتی ہے ب ب ب بلی B B B کہتی ہے ب ب ب باجا B کہتی ہے ب ب ب باجا B کہتی ہے ب ب ب باجا B B بکری B بلی B باجا B B بکری B بلی B باجا اب ہم لکھتے ہیں B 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 B, B.